C'est un peu loin de tout que il ne faut pas faire tibir après moi. Allahu Akbar. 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 الله أكبر ما أشرقت بأنوار الطاعة القلوب والجباه. الله أكبر ما تعطرت بستر الذكر المجالس والأفواه. الله أكبر ما توجه مؤمن إلى مولاه بقلب خاشع وضمير نواه وكرر في سره ونجواه الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر ما سرى في كون الله بالحج صوت إبراهيم مدويا. الله أكبر ما استجاب سامع وأقبل ملبيا. الله أكبر ما رد على دعاء إبراهيم مؤمنا. الله أكبر ما أتموا حجهم فرزقوا قربانا وقولا وعملا ورضوان الله أكبر. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. الله أكبر. ولله الحمد. أيها المسلمون، إنكم في يوم كريم وعيد عظيم. يومكم هذا هو يوم الحج الأكبر، أعظم الأيام عند الله بشهادة رسول الله صلى الله عليه وسلم. إنه يوم النحر، إنه عيد الأضحى، آخر الأيام العشر المعلومات، تتلوها ثلاثة أيام معدودات، هي أيام أكل وشرب وذكر لله عز وجل. قال صلى الله عليه وسلم: أعظم الأيام عند الله يوم النحر ثم يوم القرر. يوم النحر هو اليوم العاشر من ذي الحجة، ويوم القرن هو اليوم الحادي عشر من ذي الحجة. وقال عليه الصلاة والسلام: يوم الفطر ويوم النحر وأيام التشريق عيدنا أهل الإسلام، وهي أيام أكل وشرب. ولقد اجتمع لنا بفضل الله عباد الله في هذا اليوم المبارك عيدان اثنان: عيد النحر الذي هو أفضل الأيام عند الله، ويوم الجمعة الذي هو يوم أو أفضل الأيام أو خير ما طلعت عليه الشمس. فلله الحمد على اجتماع نعمه واتفاق آلائه، والشكر له على منه وفضله وما خصنا به وهدانا إليه، ونسأله عز وجل المزيد من فضله وجوده وإحسانه وكرمه. الله أكبر. الله أكبر. لا إله إلا الله. والله أكبر. الله أكبر. ولله الحمد. أيها المسلمون، في هذا اليوم العظيم وفي أيام التشريق بعده، يجتمع المسلمون بين ذكر الله بالصلاة والتكبير والتهليل والتحميد، وبين التقرب إليه بذبح الأضاحي وإراقة الدماء، إراقة الدماء بالتسمية والتكبير. فعن البراء بن عازب رضي الله عنه قال: خطبنا النبي صلى الله عليه وسلم يوم النحر فقال: إن أول ما نبدأ به في يومنا هذا أن نصلي صلاة العيد، ثم نرجع فننحر نذبح الأضحية، فمن فعل ذلك فقد أصاب سنتنا، ومن ذبح قبل أن نصلي فإنما هو شاة لحم عجله لأهله، كتبت صدقة ولم تكتب أضحية. ليس من النسك في شيء، كما قال عليه الصلاة والسلام. وقال عليه صلى الله عليه وسلم: أيام التشريق أيام أكل وشرب وذكر لله سبحانه وتعالى. Mes frères, mes sœurs, c'est le jour de l'Eid al-Adha, durant lequel Allah subhanahu wa ta'ala a instauré, a prescrit le Hajj.
C'est un jour exceptionnel d'une importance capitale mentionnée par notre prophète, alayhi salatu wassalam. Celui qui a rendu ce jour le meilleur de jours auprès d'Allah Azza wa Jal. C'est le jour de sacrifice. C'est le jour de l'immolation d'une bête. L'immolation d'un ovin ou un bovin. Le prophète, alayhi salatu wassalam, dit le meilleur jour auprès d'Allah est le jour de sacrifice. Allah Azza wa Jal, par sa grâce, par ses faveurs, a voulu qu'on célèbre cette année les deux fêtes, le même jour. La fête de Eid al-Adha, qui est le meilleur jour auprès d'Allah subhanahu wa ta'ala, et le jour de Jumu'ah, qui est le maître du jour et le plus important aux yeux de notre Seigneur, aux yeux d'Allah Azza wa Jal. Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar, La ilaha illallah, Allahu Akbar wa lillahi alhamd. En ce jour sacré et le jour qui suivent, les musulmans joindront les évocations d'Allah subhanahu wa ta'ala par la formule de tahlil, de dire La ilaha illallah, aussi bien le takbir, dire Allahu Akbar, et aussi le tahmid, de dire Alhamdulillah. Avec le rapprochement à lui par le sacrifice et l'immolation d'une bête afin de lui adorer, de respecter ses prescriptions divines et de revivre la tradition prophétique et la tradition abrahamique. Al-Bara ibn Azim dit dans un hadith du prophète sallallahu alayhi wa sallam, il dit le prophète alayhi salatu wa sallam nous a fait un discours le jour du sacrifice. Il a dit la première chose par laquelle nous débutons ce jour, le dixième jour de Dhul-Hijja, c'est la prière de l'Eid. Dès que nous finissons notre prière, nous rentrons chez nous afin de sacrifier, afin de faire l'immolation d'un mouton. Et celui qui fait ça, il célèbre notre sunnah. La sunnah de notre prophète, alayhi salatu wassalam. Mais si quelqu'un effectue avant la prière, si quelqu'un qui gorge le mouton avant la prière, elle serait juste de la viande octroyée à la famille, mais ce n'est pas une offrande, ce n'est pas un sacrifice. C'est loin de compter ce geste d'un sacrifice, ça reste vraiment de la viande offerte à la famille. Allahu Akbar, Allahu Akbar, La ilaha illallah, Allahu Akbar wa lillahi alhamd. أيها المسلمون هذا اليوم العظيم سماه الرحمن عيدا ولم يسمه عيدا إلا لكثرة عوائد الله فيه وعوائده هي أفضاله ونعمه المتشددة الإسلام وعيده محدودة هما عيدان لا ثالث لهما عيد الفطر المبارك بعد شهر رمضان في عقاب شهر الصيام وعيدكم هذا عيد الأضحى في العاشر من ذي الحجة مؤذنا بإتمام مناسك الحج وإكراما لضيوف الرحمن بعد الوقوف في عرفات وقد عده الرسول الأكرم صلى الله عليه وسلم ركن الحج الأكبر وأصله وحقيقته وكلا العيدين عباد الله مرتبط بكتاب الله ابتداء وانتهاء لقد نزل القرآن على قلب نبينا محمد صلى الله عليه وسلم في شهر رمضان فشرع المولى التقرب إليه بالصيام وجعل خاتمته عيدا تجدد فيه ذكرى البداية التي كانت مولد الهداية ومولد خير أمة أخرجت للناس وفي ليلة الأضحى نزل قوله تعالى اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا فشرع سبحانه عيد الأضحى في أعقاب موسم الحج عيدا ثانيا لهذه الأمة مرتبطا بذكرى ختم كتابها. Mes frères et mes sœurs, nous n'avons que deux fêtes à célébrer. Celle de Eid al-Fitr, Eid al-Adha.
liés toutes les deux aux cinq courants. La révélation du Coran s'est faite durant le mois de Ramadan, au cours duquel Allah subhanahu wa ta'ala a prescrit le jeûne et la fête qui célèbre sa fin, la fête de l'Eid al-Fitr. Allah subhanahu wa ta'ala aussi a prescrit l'Eid al-Adha à la suite d'un pèlerinage afin de célébrer la fin de la révélation du Coran. Mentionné par ces versets, Allah subhanahu wa ta'ala dit: aujourd'hui j'ai parachevé pour vous votre religion et accompli pour vous mon bienfait et j'agrée l'islam comme religion pour vous. يحرص المسلمون في هذه الأيام عباد الله على الصلاة والصيام والصدقة والقيام والعمرة والحج والذكر والشكر والدعاء وتلاوة القرآن، لكن سرعان ما تزل القدم فيستقبل المعاصي والآثام وتمضي عليه الأيام والأعوام وهو مصر على الزلات والمخالفات. وكفى بكل هذا نقصا وكفى بكل هذا خذلانا وكفى بكل هذا عدم توفيق. إنه القلب عباد الله، إن القلب السقيم، لكن من سوء الفهم وقلة العلم أن يهمل العبد قلبه وهو موضع نظر ربه، ثم يركز جهده على أعمال الجوارح الظاهرة التي لا ينظر الرب تعالى إليها، والقلب خاو فاسد خراب. قال عليه الصلاة والسلام: إن الله لا ينظر إلى صوركم ولا أموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، رواه مسلم. ومثل الذي يحرص على الأعمال وفي قلبه ما فيه من الأمراض والأسقام والآفات، كمثل من أتى بيتا مهجورا متصدعا فصبغه صبغ جدرانه وفرش أرضه قبل إصلاح تلك الصدوع. الله أكبر، الله أكبر، الله أكبر. Les musulmans s'intéressent durant chaque période du bien de s'approcher de Dieu par des actes de bienfaisance, des actes de bienveillance, des actes de bonté dans des dimensions différentes, que ce soit une prière accomplie ou une aumône effectuée ou un chapitre du Coran récité, que ce soit des évocations, que ce soit des invocations ou de remerciements et de reconnaissance adressée à notre Seigneur, au sentier d'Allah subhanahu wa ta'ala, ou un jeûne pratiqué, ou un sacrifice exécuté dans la voie de Dieu. Cependant, mes frères, mes sœurs, l'être humain est un pécheur par l'instinct, par la nature, par la nature humaine. Il peut commettre des fautes, des erreurs, des péchés, et le temps passe sans rendre compte de son passage. Et qu'on sera jugé les jours du jugement dernier. Il va être jugé, tous et toutes devront être jugés par Allah Azza wa Jalla. C'est l'absence du cœur. C'est la manque de la sagesse chez l'opérateur. De prévaloir un acte de dévotion apparent, accompli par des membres du corps, au détriment d'un sentiment de piété inspiré par le cœur, qui est le dominateur commun de toutes choses. La rectification du cœur, mes frères, mes sœurs, et sa purification est un travail permanent, est un travail primordial qui nécessite une réflexion personnelle, un état de conscience nécessaire. Celui qui s'adresse et celui qui s'intéresse aux œuvres vertueuses, alors que son cœur n'est pas sain, son cœur n'est pas sain, est semblable à quelqu'un qui peinture une maison ruine sans faire réparer les fissurations. هذا عباد الله وإن ما يكون مسكا وختاما كلام ربنا فاتخذوه هاديا وإماما قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. الله أكبر، الله أكبر، الله أكبر. أقول ما تسمعون واستغفر الله العظيم الكريم لي ولكم فاستغفروه انه هو الغفور الرحيم. ولا حول ولا قوه الا بالله العلي العظيم.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، ولله الحمد. الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا. إنما نشد الذنوب عباد الله انتشارا في مجتمعنا اليوم مما يحول بين العباد وبين رحمة ربهم، بين العباد وبين رحمة ربهم تنفيقا وتكريما وقبول عملهم، قطيعة الأرحام، من المساوئ الخلقية والاجتماعية التي نعيشها اليوم بهجر الأقارب والإخوان، تلك الآفة التي أصمت الآذان، تلك الآفة التي أعمت الأبصار، تلك الآفة التي أثقلت القلوب، تلك الآفة التي أفسدت الأرض بعد إصلاحها، تلك الآفة التي خربت الديار بعد عمارها. قال سبحانه وتعالى: فهل عسيتم أن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم؟ فيا معشر المسلمين، اتقوا الله في أنفسكم وأخوانكم، فإن من الخسارة والغبن أن يظل المرء سنوات يعمل ويجتهد ثم لا يرتفع عمله قيد أنملة شبرا فوق رأسه فلا تقبل له حسنة. والسبب عباد الله أنه عق أمه أو أباه، والسبب أنه قطع أخته أو أخاه، والسبب هو أنه هجر قريبا له أو جارا أو صرم زميلا أو صديقا. قال صلى الله عليه وسلم: لا يحل لمسلم يهجر أخاه فوق ثلاث، يلتقيان فيعرض هذا ويعرض هذا، وخيرهما الذي يبدأ بالسلام، خير الناس من بدأ صاحبه بالسلام. حديث متفق عليه. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، ولله الحمد. احمدوا الله الذي هداكم، وضحوا عباد الله فتقبل الله ضحاياكم، وسبوا الله واذكروه على ما رزقكم وهداكم، واشكروه على ما أتابكم وآتاكم. اعلموا أن وقت الذبح، ذبح الأضحية، ممتد من بعد صلاة العيد يعني اليوم إلى غروب شمس اليوم الثالث من أيام التشريق، ويحرم صيام أيام التشريق، لا يجوز صوم العيد ولا أيام التشريق. فكلوا فيها واشربوا، وأكثروا من ذكر الله بالتكبير والتهليل والتحميد في أدبار الصلوات وفي جميع الأوقات. بعد كل صلاة يكبر المرء تكبيرا حين دبر الصلاة إلى فجر اليوم الرابع إن شاء الله تعالى. لوم إبردون، لوم إبردون سيرت. Quand il passe des années en œuvrant, en faisant l'effort de se rapprocher de son Seigneur, alors que ses œuvres n'étaient pas acceptées à cause de quoi? À cause de malfaisance. À cause de malfaisance via ses parents. À cause de sa rupture de lien avec ses proches. À cause de son mauvais caractère vis-à-vis de ses amis, ses voisins. Le prophète sallallahu alayhi wa sallam dit: il n'est pas permis aux musulmans de quitter son frère au-delà de trois jours. Le hadith qui est compilé par Bukhari et Muslim, hadith authentique. Cette fête, mes frères, me serait-il l'occasion de renforcer les valeurs humaines que l'islam nous a appelé à s'attacher, à suivre l'exemple du prophète sallallahu alayhi wa sallam par excellence, qui a insisté de garder loin de toutes sortes de conflits, de garder près de la piété, du pardon, de la pitié, de rendre visite à la famille, aux proches, aux lointains. Le prophète sallallahu alayhi wa sallam dit: l'exemple de croyants dans leur affection et leur bonté est l'exemple d'un corps humain qui est mal, qui a mal, si un membre de ce corps qui a mal.
هذه حقيقة الإسلام، وهذه سنة النبي محمد صلى الله عليه وسلم. عضوا عليها بالنواجذ، تمسكوا بها والتزموا بها التزام تعلق المريد بالمراد. لا خير في مسلم يعيد، لا خير في مسلم يصلي ويأتي المسجد ولكنه سيء الخلق أمام الناس. نسأل الله تعالى أن يوفقنا لفعل الصالحات وأن يهدينا إلى قدوم السبيل. توجهوا إلى ربكم بدعاء وإنابة، عسى أن تكون ساعتنا ساعة الاستجابة، ونبدأ بالصلاة على النبي صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم علمنا ما ينفعنا، انفعنا بعلم ما علمتنا، زدنا علما يا رب العالمين. اللهم احفظ هذه الزمرة من كل بلاء ووباء، اللهم احفظها بما حفظت في كتابك العزيز. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما، تفرقنا من بعده تفرقا معصوما، لا تجعل فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما، ولا معقب النار يا رب العالمين. اللهم اهدنا واهد بنا، اجعلنا سببا لمن اهتدى. اللهم كلنا ولا تكن علينا، ثبتنا على نهج الاستقامه، نعوذ بك من موجبات الندامه يوم القيامه. اللهم كلنا ولا تكن علينا، اللهم اهدنا واهد بنا، اجعلنا سببا لمن اهتدى. يا فارق الحب والنوى، تقبل يا ربي من كل احد منا من الخير ما نوى، وجعل الله عيدكم مبرورا، وذنبكم مغفورا، وسعيكم الى المساجد مشكورا، وتقبل الله منا ومنكم الصيام والقيام وفعل البر والخيرات، انه سميع قريب مجيب، وكل عام وانتم بخير. الله اكبر، الله اكبر، ولله الحمد، الله اكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة واصيلا. عباد الله، فلنسلم كل واحد على اخيه، ولكن سلموا على بعد، لا تسلموا عن قرب، ففي ذلك خير ان شاء الله تعالى، وفي ذلك وجاء ووقاية. فالله هو الكريم هو الرحيم، انه نعم المولى ونعم النصير، وكل عام وانتم بخير، والسلام عليكم ورحمة الله وبركاته.